This course comprises a book entitled Persian Language Teaching. In Persian آموزش زبان فارسی. تمرین 20. بشنوید و تکرار کنید. 2000 10,000 13,000 20,000 تومان 50,000 تومان 100,000 ریال 200,000 متر 500,000 سانتی متر 450,000 میلیمتر 368 کیلومتر 377.5 متر مربع 133,679 متر مکعب 1085.5 کیلو 1,921,841 گرم 12.5 تن 144.5 لیتر 232 ساعت 718 دقیقه 599 ثانیه 16 هفته 119 ماه 2500 سال 2.5 قرن